日本時間20日、FIFA ワールドカップ2026北中米大会の1次リーグ第2戦で、日本代表はチュニジア代表と対戦します。試合は日本時間21日に、モンテレースタジアムで行われます。チュニジア代表では、電撃就任したエルベ・ルナール新監督が決戦会場で公式会見に出席。就任初戦を前に、日本代表へのリスペクトを口にしました。ルナール監督は、現在のチュニジア代表に最も必要なものを日本代表が備えていると表現し、日本の強さについて語りました。この会見の模様を日本語字幕付きでご紹介します。مالك حضرت لنا حاجات على منتخب اليابان. بالضبط. نحطوا بالطبيعة الجرافيك الأولى. نحن لهنا قبيل حكينا قلنا انترونور جديد. اكسيون هاي اكسيون الأولى. قلنا انترونور جديد، حكينا قلنا زاد لاحظنا اللي فيزيكمون ما كناش حاضرين كما يلزم، هذا كل باش نلخصوه في الاكسيون الأولى بالطبيعة. نحن علاش قلنا انترونور مش وقت باش يجرب انترونور ان شاء الله يعمل شوك مونتال. علاش؟ خاطر باش نلعبوا باش يلعب كونتر انترونور في الجرافيك الاولى كما نشوفوا عنده برشا، عنده 105 ماتش، عامل 2.2 بي بي ام، يلعب 3 4 2 1 الشيما نتاع التكتيك نتاعو. البي بي ام هو البير بار ماتش، معناتها النقاط اللي يتلموا له حسب الفيكتوار في لي ماتش ولا في لي ماتش نول كيما جمعيه 3 بوان و 1 بوان يتلموا له البوان نتاع لونترونور، هذاك يصير التقييم نتاعو حسب المقابلات اللي يربحهم. دونك لهنا لي نوت نتاعو قويين برشا ولا لي ستات. زاد اخر 10 مقابلات في 25 26 عامل 6 ربح و3 نول ومع ديفات. لكن كومام فما نقطة يلزمنا نركزوا معاها برشا، اللي هي اخر 3 مقابلات الاخرانيين مركي بعد 80، لاني بدينا نحكيو على كوتي فيزيك، معناتها نحكيو كونتر هولندا ليغاليتي صارت في بعد 80، نفس الشيء كونتر اسكتلندا المقابلة الودية، زاد ايرلندا. دونك لهنا ايكيب هذيا تلعب 3 4 2 1، يخدم برشا لي ترانزيسيون ديفونسيف واوفونسيف. كي نعملوا كومباريزون بينه ومنتخب هولندا نشوفوا المسافات المقطوعه ولا النومبر دو سبرينت اللي عملوها الملاعبيه يفوق برشا المنتخب الهولندي هذاك اللي عمل الفارق وخلاه يعدل وكان يجم حتى يربح المقابله. قدام المسافه 90 المسافه في 98.6 كيلومتر والسبرينت في 83 بريسك زايده في 20 اكثر من هولندا. السبرينت بريسك نجم نقولوا فوا 1 دمي. دونك لهنا منتخب فيزيكمون معناتها قوي برشا، وان بلوس مش من الناحيه الفرديه، من الناحيه الجماعيه. علاش؟ تنجم تلقى ديزيلي يكونوا في السبرينت ولا في الاكسيليراسيون رابيد بحكم يعملوا كالبينتراسيون ولا دريبل رابيديتي، يعملوا على الاكسيليراسيون رابيديتي، اللي هذا جروب كامل. اخر حاجه نجم نحكيو عليها على المنتخب الياباني هي ليليني. علاش؟ ما فما حتى علاقه بالليني، ما نجموش نقولوا ليني ما نجحتش، لا يمشيوا مع بعضهم ويرجعوا مع بعضهم او اسهل. معناتها لهنا علاش انا قلنا ان شاء الله نكونوا معناتها كوتي مونتال حاضرين كما يلزم. نتفاعل معك في حاجه واحده، فما حاجه مهمه لازم نزيدوها، ربما ارقامك مهمه جدا الحقيقه باش الناس تعرف قيمه المنتخب الياباني. نذكروا نعرفوا اللي 3 سنين الاخيره في المنتخب الياباني خسر 4 مباريات فقط، عنده تقريبا فوق ال 45 مباراه في ال3 سنوات الاخيره. ما خسرش مع المنتخبات الكبيره كيما المانيا والبرازيل وهولندا، خسر مع المنتخبات الاسيويه، وكل عام تقريبا بعد كل عام يخسر مباراه. يعني المنتخب هذا راهو ماهوش سهل، خاصه دفاعيا راهو يقلق برشا. نمشيو لاكسيون 2 باش نحاولوا نحكيو هكا اليات لعبوا اللي تنجم تكون موجوده. دونك لهنا اليات لعبوا ديما يعملوا افون سونتر لاتاكون يعملوه سيبور، ديما الاليات لعبوا الكل يحاولوا يدخلوا ابارتير من البروفوندور، ديما يركزوا على لاتاكون دو بوينت. وهذاك علاش زاد اخر مقابلات الاخرانيه الاستاد زاد ما تكذبش ابار فيزيك ابار كل شيء، اخر مقابلات الاخرانيه الكل اللي ماركاو بونتوات هما ملاعبيه الوسط الميدان. قبيله مروان تاج اول كلمه قال ملاعبيه الوسط الميدان، وعلاش قلت له انا برافو بالحق. معناتها 4 مقابلات الاخرانيه ملاعبيه اللي قاعده تماركي كلها مليو تيران تاع المنتخب الياباني. كما قلت لك ديما ياخذوا الكره يدخلوا ابارتير من لي زاتاكون تاعهم، يخدموا عليهم سيبور. والاقوى حاجه فيهم اللي بالطبيعه يخلقوا الزياده العدديه. كي تشوف كل اكسيون تاع بونتو تلقى 6 و7 ملاعبيه
في الزون دو فينيسيون. هذه صعيبه برشا، تخليو الفيديو تمشي، هذه صعيبه برشا معناتها في الانيماسيون، يلزمها برشا اوتوماتيزم، يلزمها برشا كونيكسيون بين الملاعبيه. صعيبه معناتها تيوريك تنجم تخدمها مي براتيك صعيبه. في الفينيسيون تلقى 6 و 7 جوار في الفينيسيون. ان شاء الله ربي معنا ان شاء الله، وموا لونترونور تامعين شويه في الكوتي مونتال اكثر، اما كوتي تكتيك وتكنيك ان شاء الله ربي معنا ان شاء الله نكونوا حاضرين كما هو مالك مهم جدا الكلام اللي قال واعطانا تقريبا اللي يلزم يتقال، خاصه الجهه اليسرى المنتخب الياباني جهه قويه برشا، فيها ناكامورا وكامادا ولاعب الظهير اليسار او تاع اللي يلعب في المحور الدفاع تاع بايرن ميونخ. دونك لازم ناخذ حذرنا على الجهه اليمنى نتاعنا وين يلعب يان فاليري، اذا كان معاه رقيق ولا كان معاه برون، وانا ما نفضلش باش يكون برون على خاطر قلت لك راهو الجهه اليسرى راهو قويه برشا. وليه سيرتو تحكيو عن من الناحيه البدنيه فريق حاضر معناتها. هذاك علاش انا ما نفضلش انه يكون برون، ينجم يكون رقيق. في الملخص انا نحب نقول المنتخب الياباني لا يستهان به، فريق منتخب قوي برشا، خاصه يخدم في كره لوطه، وكما قال يخدم في الرواق الثاني والرواق الرابع اللي في الهالف سبيس ويدخلوا واختيارين جدا ان شاء الله. 7 ملاعبيه في 7 ملاعبيه في الانيماسيون، وان بلوس وقت اللي الكره بلاش كره يستعملوا البريس، يطلعوا عالي يفكوها في زون قريبه للكاج ويعملوا لي باس كورت والكومبينيزون اللي يخدموها. وديما الميليو تيرا هو اللي تلقاه ديما فاس مع الكاج ويماركي بولوات. حتى من ناحيه كما نقولوا الدفاعيه نتاعهم ما ننساو زاد اليوم لازمنا نستغلوا طول القامه نتاع الملاعبيه نتاعنا. كي تجي تشوف انت لا لي زاكسيون نتاعهم انت لا بروف انت ارجع ماتش هولندا اللي برا ريتير كل خذاهم من كل بالراس معناتها الفريق، ولا بروف انت البونتو الاولاني على لي كوتي وتماركيت من عند معناتها المدافع تاع اللي تماركيت بالراس معناتها. دونك اليوم حتى الملاعبيه نتاعهم. C'est un match très important demain. L'équipe s'est bien préparée. Il va falloir être parfait collectivement et avoir une grande détermination pour affronter cette très bonne équipe du Japon. J'ai vu des joueurs concentrés, déterminés à tourner la page le plus rapidement possible, à se concentrer sur ce deuxième match. Les joueurs à l'écoute. Il faut revenir à des choses basiques mais essentielles dans le football, c'est-à-dire la rigueur, la discipline collective, et que chaque joueur de ce groupe de 26, quel que soit s'il démarre le match ou pas, soit déterminé à apporter quelque chose à cette équipe. Et notre seule force demain et notre seul espoir, ça sera collectif. Je le répète encore une fois, j'insiste peut-être un peu trop là-dessus, mais contre le Japon qui a cette qualité d'état d'esprit collectif, il faut vraiment qu'on soit à la hauteur de ce truc. On va gagner cette CAN, mais ici on est dans une Coupe du Monde. Et l'entraîneur, c'est pas le plus important. Le plus important, c'est les joueurs. C'est la mobilisation générale. C'est la prise de conscience qui va être le plus important. Et la détermination qu'on va avoir demain en rentrant sur ce terrain. Merci de parler. La précédente question, j'ai entendu magicien, il n'y a pas de magicien en football. Il y a du travail, il y a une préparation. Et après, être bon et efficace au moment opportun. I won't tell you anything. You will know tomorrow. Sorry, it's not disrespect, but we have to be focused on the game together. Even the players, they won't know today who will start the game. I try to stay concentrate, to keep everyone concentrate and determined. This is very important. We're supposed to know exactly what we have to do, whatever or whoever will play tomorrow. And this is what we are calling a team, a strong team with a very good team spirit.
avec ballon et sans ballon, d'être bien organisé, d'être généreux dans les efforts offensifs et des efforts défensifs. Jouer comme une équipe qui est déterminée à avancer ensemble, à défendre ensemble et à attaquer ensemble. Et c'est ça la clé du match demain. Je leur ai dit que contre cette équipe japonaise, il va falloir être parfait collectivement, je le répète encore une fois. Et respecter cette équipe japonaise, mais ne pas la craindre. Et le temps qui nous est donné, c'est comme ça. Il n'y a pas d'excuses à aller chercher. Il y a des ressources à aller puiser au fin fond de nous-mêmes pour pouvoir réussir un match qui puisse redonner le sourire et de l'espoir à tout un peuple qui sort d'une déception lors du premier match. This competition is a little bit different this year because there is more team. But you can see, except a few games, the games are very tough. Even for the strong team, what we call the strong team, the favorite of this competition, I think the big example is Cape Verde draw against Spain, maybe one of the biggest favorite of this competition. But this is us to give us a big hope, because when you are well organized, when you are together, when you are able to compete with a strong motivation. I have also seen the Congo Republic draw against Portugal. This is a fantastic result for African team. Ivory Coast was very good as well, so we have to follow this example and not to be scared about anything. Je vais vous répondre très simplement. Si on pensait qu'on ne pouvait pas gagner ce match demain, il vaut mieux rentrer à la maison. Parler, c'est facile. Maintenant, il faut agir. On va gagner cette CAN, mais ici, on est dans une Coupe du Monde. Et l'entraîneur, c'est pas le plus important. Le plus important, c'est les joueurs. C'est la mobilisation générale. C'est la prise de conscience qui va être le plus important. Et la détermination qu'on va avoir demain en rentrant sur ce terrain. Il faut vivre avec le présent. Il faut nous supporter. Y croire. Avoir de l'espoir. Et la réponse et l'orgueil qu'on doit apporter doit redonner le sourire à une majorité de personnes qui soutiennent cette équipe. On est conscient de notre devoir. Ne pensez pas qu'on n'en soit pas conscient. Il y a un esprit revanchard à aller chercher. Et j'espère que cet esprit fera la différence. Mais comme je